السلام علیکم سنگتاں، مرچی یک دگہ ویڈیو بنائینتا۔ پہلا بھی میں یک ویڈیو بنائینتا اشانی حوالہ سرا، اور میں یہ پیش دارگ لوٹگے کہ یہ کامیڈی نہ کنگے، یہ کہ صرف یک مذاق کنگے وتی گنا وت۔ اے دو ویڈیو نہ شمارا صاف گندگے۔ اے ویڈیو ءِ چارگ ءِ مقصد صرف یکے ہبرے کہ اے کامیڈی نہ ایں، اے صرف وتی سرا یک مذاقے کہ ہما جاگہ تو اے کارا کنگ ءَ علاقہ والا بھی تئی سرا کندگ ءَ آں اور مردم بھی تئی سرا ٹسکئی ورینگ ءَ آں۔ اور کامیڈی ءِ بلاہیں اسکرپٹے آ۔ شما جنینی گد گورا کنے اور شما سمجھے ما بس باز بلاہیں یک کامیڈی کنگ ءَ، مردم مارا لائک کناں اور مئے چینل سبسکرائب کناں، مئے باز فین فالوئنگ بھی۔ اناں، اے پیم بیت کت نہ کن۔ چیا کہ اگر اے پیم بیت تو باز دیر ءَ مردماناں ہمے کار کتگ ات، فیمس بیتگ ات۔ کامیڈی ءِ توکا یک فن ءِ تئی توکا بیگ لوٹی اور آ فن تئی توکا است تو دیما روے، محنت تا لگن ءِ توکا تو باز دیما روے۔ ایشی ءِ مقصد صرف چے تو پیش دارگ ءَ، ما اے چیزاں نہ سمجھگ ءَ آں تو چے پیش دارگ لوٹگ ءَ۔ تو جنینی گد گورا کتگ ءَ، تو یک پارکے ءِ توکا ناچ کنگ ءَ، تو گوشگ ءَ ما اے باز بلاہیں کامیڈی کنگ ءَ آں، اے کامیڈی نہ ایں۔ اور دومی چے کنگ ءَ، لوگ ءِ توکا نشتہ اور دست ءَ چے کنگ ءَ، تماشا کنگ ءَ، اے کنگ ءَ، چے کہ باز بلاہیں کامیڈی، اے کامیڈی نہ ایں۔ شما اگر کامیڈی کنگ لوٹے تو آئی ءِ واسطہ باز مزنیں اسکرپٹ است، آیانی سرا کار بکنے، انشاءاللہ شما باز دیما روے۔ شما توکا ٹیلنٹ است، لیکن ٹیلنٹ شما غلط جاگہ استعمال کنگ ءَ۔ انچو نہ گوشی انسان ءِ کرا ہر چیزے موجود ہے، لیکن آئی ءِ استعمال کنگ ءِ طریقہ نہ ایں۔ جذباتی بئے، بلے غلط جاگہ مردمانی گونا جذباتی بئے۔ طاقت است، لیکن غلط جاگہ آ طاقت استعمال بیگ ءَ۔ دماغ است، لیکن غلط جاگہ آ دماغ استعمال بیگ ءَ۔ اگر اے درستیں چیز صحیح جاگہ استعمال بہ بیاں کہ مردم باز کامیاب بی۔ ما وتی براتاناں ہمے نصیحت کنگ لوٹاں اور ما وتی براتاناں ہمے گوشگ لوٹاں، وتی ٹیلنٹ، وتی کامیڈی، وتی ایکشن، وتی اداکاری ءَ باز شریں جاگہ استعمال بکنے، شما باز دیما درکائے اور شما باز کامیابی ءِ جاگہ رسے اور باز جلد ترقی کنے۔ اگر وتی ٹیلنٹ ءَ شما غلط استعمال کنے، کامیاب نہ بئے، علاقہ والیانی نظرا بھی مذاق بنے اور سوشل میڈیا ءِ توکا بھی مذاق بنے۔ وقت ءِ تقاضا ءِ مطابق شما کمو باز چلے، لیکن آنے والا وقت ءَ شما انچو تک نہ چلے۔ ایشی واسطہ باز شریں اسکرپٹ ءِ سرا کار بکنے اور شریں ٹیمی ءِ گونا کار بکنے۔ اور اے کار نہیں کہ جنکی گد گورا کنگ، ناچے کنگ اور ڈائیلاگ بازی اور ٹسکئی ورینگ۔ مرچاں مئے ڈائیلاگ ہمیشی کہ برے جنگا پونز، برے چونے دیم، اے مردمانی سرا ٹسکئی ورینگ کامیڈی نہیں۔ اور ویڈیو ءِ اینڈ ءَ شمارا ما پیش دارنے چے کنگے، اشانی ساؤنڈ ءَ ما پچ کناں، نی ساؤنڈ اشانی بندے اور ویڈیو شما وت بچارے، شما وت کمنٹ بکنے۔ اگر ویڈیو شمارا شر لگے تو اشی لائک اور چینل سبسکرائب ضرور بکنے۔ انشاءاللہ دگہ ویڈیو نا ما باز جلد ملاقات کنے۔ بیا اے دوئیں ویڈیو نا چارے، اشانی ساؤنڈ ءَ بھی پچ کنے چارے کہ واقعی کوام گانے سرا ناچے اور آ ماسی چے گوشگ لوٹگے، بیا اشانا اشکنے، ایشانی آواز ءَ گونا۔